like, subscribe. أهلا وسهلا بكم في كيتيز كوكين. كلو سير سيستس في قناه كيتيز كوكين. تعالوا النهاردة نعمل مع بعض المرتديلا أو اللانشون البيتي بطريقة حلوة جدا وسهلة ومضمون 100%. وهتحطيه وتعمليه بإيدك ومش هتشك فيه لحظة، هيطلع حلو وطعمه جميل. ومكونات سهلة جدا: سيمرة تفيكشن مازي مرتديلا، سبيتيكون مرتديلا، إيزابون على تفيكشن مكتوبلو με πολύ λίγα υλικά και πολύ εύκολο και πάρα πολύ νόστιμο. Μακαουνέτ μπτάιτνα, φρέχ μασλούα, αι φρέχ μασλούα عندك, ورق فراخ ماشي, صدور ماشي, اي فراخ بس تكون مسلوقه كويس جدا. البهارات تبقى ملح وزعتر وشطه حمراء وفلفل وتوم باودر ومرق الدجاج. ممكن تستعملي البنجر عشان تدي اللون الاحمر او تستعملي لون الطعام، وجيلاتين وجزر مسلوق. تعليكاما سينا فرجمينا كوتوبلو كاروت فرجمينو علاتي بيبيري بابريكا سكوردو تمينو ريغاني كي خروما كي جيلاتين سكوني. هنجيب الفراخ نفصصها كويس جدا، نشيل العظم نشيل الجلد ونخليها كويس زي ما انتوا شايفينها كده. لازم تدخلي من كل الدهن من كل العظم بتاعها وما يبقاش فيها اي عظم زيادة او اي تكلف. لازم نخليها من العظم ومن الجلد عشان لما نطحنها ما يبقاش فيها اي عظم جوه الخلاط. فغالو تكرياش ابتا كوكلا تبشخوريجي اولو تكوتوبلو تبغالو και το δέρμα, θα βγάλω και τα κόκκαλα, θα βγάλω μόνο το κοτόπουλο και θα το κόψω μικρά κομματάκια για να μπορούμε να το βάλουμε στο blender και να το τρίψουμε πολύ καλά. Απτέδει αχώτ ελγκάζαρ ελμασλού ολμποχαρότ πιτάτη κουλάχα ομάρα ετιντεγέ καλίχο ογαγίπ ελγελατίν φι ελμάρα ελδάφια ογαλίπω αλασέν. Απτέδει αχώτ φιλχαλότ. ولما احط في الخلاط يقدر الخلاط بتاعك يمشي معاكي او الكبة اي حاجة عندك ممكن تستعمليها. حطيت نقطة لون احمر علشان يطلع اللون الروز المحمر كده زي لون اللانشون بتاع برا بالظبط. افلا توكتوبلو كي برجمينو كاروتو اولا تبخاركا افرا كي جومي ابوكتوبلو افلا γελατίνα σκόνη, λίγο χρώμα και θα το βάλω στο blender ή στο mixer και θα το χτυπήσει πάρα πολύ καλά μέχρι γίνεται κιμά. Μπαντ μα χαλάτω σουαία φερ χαλότ, ببتدي έχω τη γελατίν اللي مركونة عندي تحت في الطبق او الكوباية اللي انتي سيحت فيها الجيلاتين بتاعك. هطحنه جدا جدا لحد ما يديك اللون الروز دوا وتلاقيه ما فيش اي تكتلات او اي حاجة. هتستعملي ايه عشان يطلع معاكي مدور؟ البرينجز، المواسير بتاعت البرينجز دوا حلوة جدا وهتديكي الشكل المدور المستطيل اللي هو الاسطواني كده، يعني طويل كده وحلو وشكل جميل. يعني في ناس تانية بتعمله في الاسترتش ممكن برضو تستعمليه، بس بتاعت الشيبس بتاعت البرينجرز دي حلوة جدا وهتديكي نتيجة هايلة جدا. يانا توفال مكنافي اتسي استرجيلو اومورفو سانسولناكي مرتديلا ثا فالومي سي عادية سيسكفاسيس برينجرز. ثا فياكسو انا ميكرو مي ايليا كي ثا فياكسو انا مي ολόκληρο πεπέρι μαύρο كي ثا βγουν πάρα πολύ ωραία και πάρα πολύ νόστιμα. Και βέβαια ξέρουμε τι βάζαμε και ξέρουμε τα υλικά μας και δεν θα βάλουμε κάτι που δεν θέλουμε να το βάλουμε. Δεν είμαι το σεφήν κοίτα, ανά χατή ελκυπήρ μπι φιλφιλ χαπ και θα χωτ εσωγάιερ μπι ζατούν
ممكن ما تحطيش، ممكن تحطي الحاجة اللي تريحكم، بس هتطلع طعمها حلو جدا، بالذات اللي بالزيتون دي بتدي ريحة الزيتون، والمرتديلا بالزيتون او اللانشون اللي بالزيتون ده حلو خالص خالص. هيقعد في التلاجة لمدة ساعتين، هتلاقيه جمد معاكي لان الجيلاتين جمد. هنبتدي نقصه وهيطلع معاكي بالشكل دوا، والماسورة بتاعت او العلبة بتاعت البرينجرز بتديكي شكل المرتديلا الجميلة جدا جدا. تاخو فالس تبسيهيو يا دي اوريس كي فييني بانومورفو كي بارا بولي نوستمو فييني ايتسي تو كوفو كي فغاجو تي مرتديلا بو ميسا. Ξέρω τι θέλετε να το πείτε, να το πείτε η μορταντέλα ή να το πείτε γαλαπούλα ή μορταντέλα γαλαπούλα, ό,τι θέλετε μπορείτε να το πείτε. Απλά είναι πολύ ωραία μορταντέλα ζαπών, σπιτικό ζαπών από κουτόπουλο. Τα σακλά με την ατάχα ο ρίκου μιγκούα πέτα εζατούν. عامله ازاي جوه؟ حلو جدا جدا، جربوه فعلا بالطريقه دي. مش هتشتري تاني لانش من بره، مش هتشتري اي مرتديلا من بره، لانها هتديكي النتيجه الحلوه اللي انت منتظراها. وطبعا المكونات عاملينها في البيت يعني ضمنينها 100%. يعني بارابولي اوري اسبريكو مرتديلا يمستي سيغور تي فازا ميسا είναι σκέτο τόπλο, δηλαδή είναι πεντανόστομο. Δοκιμάστε το με αυτόν τον τρόπο, θα σας αρέσει πάρα πολύ. Για όλα πάνε τέλα αναξίνα, τέλα ελουλέτ, νεκίπ σαντουτσίν, νεχότε το χώσο τάνα, ολγίπνα, ολτομότιμ, ολλάνσον, ολνεκδίμα χακέτα بطريقة جميلة علشان الولاد ياكلوها. فين الشكل عامل ازاي؟ Πάμε να φτιάξουμε και σαντουτσάκια. Θα βάλουμε τυρί, ντομάτα, μαρούλι, δύο μορταντέλες. Είναι πάρα πολύ ωραία σαντουτς, πάρα πολύ νόστιμο. Δοκιμάστε με αυτόν τον τρόπο, θα σας αρέσει πάρα πολύ. Αχλα σαντουτσιέτ هتعمليها في البيت بطريقة سهلة وسريعة ومضمونة كمان، وأرخص بكتير من اللي انت بتشتريه من بره. بولي اوري ساندويتش بس بتيكو مرتديلا بولي اوري براغماتا بولي ليغا بولي نوستمو، θα σας αρέσει πάρα πολύ. Ευχαριστώ πολύ και καλή σας όρεξη. جربوا الطريقة دي يا حبيبي، هتعجبكم جدا. شكرا لكم وبالهنا والشفا. لو عجبتكم الوصفة معايا النهاردة وعجبكم الفيديو، ياريت تعملوا لي لايك وشير وتشتركوا في قناتي وتفعلوا الجرس عشان يوصلوا فيديو مسيمرة كانوا لايك سبسكرايب.